حاضرین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مرحوم عبدالاحد آزاد صوبس آن لائن خراج تحسین ادا کرنے پتہ آو شاعر کشمیر مرحوم پیرزادہ غلام احمد مہجور صوبس تتھے پاٹ خراج تحسین ادا کرنے سانس کرنے یہ اکھ مبارک کرنے تو یہ پروگرام منعقد کرنس پہ یہ پروگرام تشکیل دن ول منتظمین مبارک بادی ہند حقدار مہجور صوبس متعلق ڈاکٹر راوندر ناتھ ٹیگور فرماوان یو آر دا ورڈس ورتھ آف کشمیر مت ولوہا باغ وانو بہار شان پیدا کر غزلی ہندس تزمینس مز کی شعر تھرمت یم بطور نظران گزارش کریں یسان چھس یوان ما چھک ونی پانس چ پنی زان پیدا کر ستو پردو نبر نیرت پنن پہچان پیدا کر امیر جل پان ہچناو گلن مز درس خود درس کرن واریل چکن سرخم تتھی الہام پیدا کر چپرانن نار بازن ہند اثر ون پور سوریو مت چپرانن نار بازن ہند اثر ون پور سوریو مت گمج بیگر چ سازن در سرن اوزان پیدا کر رومس رومس اندر پوشن رتس لجمس شہرارے ستل از کت گلستانچ ستل از کت گلستانچ دکھن درمان پیدا کر اگر کان ہاوی مینگ تسون چس تھاوان آگر شت اگر کان ہاوی مینگ تسون چس تھاوان آگر شد درن جوین کلن نالن اندر طوفان پیدا کر یسان برہم کرن اس اخ چانس امن سرمایس یسان برہم کرن اس اخ چانس امن سرمایس دتس کشمیر یتھویت شرافت شان پیدا کر چپرانیو مت یہ جمہور رسم بالکل زمانس مز چپرانیو مت یہ جمہور رسم بالکل زمانس مز یہ راجا خان دانی بس بنیومت زان پیدا کر چتولان زیو مدری پوچن اصولن ہند اپز کرمن ونن یم پوز کھسیت دارس تتھی بلوان پیدا کر گمت نارست شورس مل دزت پے گلشنس مز گل گمت شورست نارس مل دزت پے گلشنس مز گل ون آبس ہوا وس مز نوی انمان پیدا کر محل خانے اصولن ہند وسیت آمت پرت کن کن محل خانے اصولن ہند وسیت آمت پرت کن کن یمن موسوم جانن کت سرکشت تھان پیدا کر شار چھو اگر زن دشمنس چونس چو امریکہ ڈوکس پکین اگر زن دشمنس چونس چو امریکہ ڈوکس پکین سہ اک مضبوط طاقتور ملک افغان پیدا کر اسد اللہ اسد ساراں امانچ پوش ورا اکھ اسد اللہ اسد ساراں امانچ پوش ورا اکھ خدا وندا چ ون لسنچ نوی سامان پیدا کر خدا وندا چ ون لسنچ نوی سامان پیدا کر یوان ما چوک ونی پانس چ پنی زان پیدا کر ستو پردو نبر نیرت پنن پہچان پیدا کر شکریہ والسلام